ماشاءاللہ۔ سامعین، مومنین کرام، اب زیب منبر ہوں گے قاری القصائد، شاعر اہل بیت، ہمارے علاقے کا فخر جناب نذر عباس خان بلوچ صاحب آف سیت پور۔ ان کے بعد شہنشاہ فضائل بحر المصائب، ذاکر مسافرۂ شام جناب ارباب حیدر کلاچی صاحب۔ ان کے بعد ذاکر اہل بیت جناب فخر عباس گٹ صاحب آف لیہ۔ ان کے بعد صائم عباس نوتکی صاحب۔ ان کے بعد جناب محمد عباس جھامرا صاحب۔ ان کے بعد بحر المصائب سید عقیل عباس مست صاحب۔ ان کے بعد قاری القصائد ثمر عباس نمرہ صاحب آف بکھر۔ ان کے بعد صادق حسین شیرازی صاحب آف مانگووال، سردار اظہر عباس خان بلوچ صاحب اور جناب منظور حسین صاحب کوٹ ادو خطاب فرمائیں گے۔ التماس دعا برائے ظہور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مولا آ ہݨ آ، مولا آ ہݨ آ، مولا آ ہݨ آ، مولا۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن۔ صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ أرضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد، وعجل فرجا یا قائم آل محمد۔ ٻاہرواں امام ہݨ تاں پردہ چا ہٹا، موالیاں حلالیاں کوں زیارتاں کرا مولا۔ لالا۔ زیارتاں کرا، زیارتاں کر۔ سڑدا ہے جو سڑ ونڄے، جو مرد مر ونڄے۔ کبریائی چہرہ مومناں کوں چا ݙکھا مولا ہݨ آ۔ زندگیاں دراز ہوون۔ دعا منگی دی میں، چونکہ اساں خود بانی ہیں۔ مالک میݙے بھائی دی پھڑی وچھی قبول فرماوے۔ مولا دنیا دے ٻہوں وݙے بخت لاوے۔ ساݙی تحصیل دا سوہݨا ذاکر ہے قوسین رضا، بلکہ سارے ہی میݙی تحصیل دے محنتی ذاکر ہن۔ مولا ساریں دے بخت بلند فرماوے۔ بس حاضری ضروری ہے۔ انشاءاللہ بانی دی حیثیت ہے، بانی ہوندے ہیں۔ انشاءاللہ نوکری ݙیسوں۔ ہکو دا ہکو قصیدہ ہے، ساراں دی اجازت۔ موضوع سݨو میرا حبیب پاک دا منا، عنوان قصیدہ حبیب پاک دا منا۔ نواں موضوع۔ اے موضوع ہر بندہ نہ لکھدے نہ پڑھدے۔ اے سائیاں دی عطا ہے، تہاݙی دعا ہے کہ نویں محنت گھن کے تہاݙے سامݨے حاضر تھینا۔ زندگی ہووے۔ اڳلی لائن تے پوری توجہ کرݨی ہے بھائی محسن۔ ہاں۔ میں کیا بتاؤں کہ یہ بی بی کتنا پاک ہے، خود لقب ہی جس کا ہے بی بی پاک دامن۔ یا علی، یا علی۔ زندگیاں دراز ہوون۔ یا علی۔ بی بی پاک دامنا، سارے، تقریباً ہی سارے لاہور ویندے ہو۔ پاک سائیں کول سارے ویندے ہو۔ بی بی پاک دامنا کون ہے؟ بی بی پاک دامنا، مزید سائیں دا تعارف پیا کرویندا، پوری توجہ ݙیسا بھئی۔ ام البنین کی بیٹی، کل ایمان کے۔ حزام کی نواسی، پوتی ہے عمران کی۔ حیدری۔ زندگیاں دراز ہوون، پاک سائیں دا تعارف کراوݨ لڳا، پوری توجہ پھر سݨا ݙے بھئی۔ ام البنین کی بیٹی، کل ایمان کے، حزام کی نواسی، پوتی ہے عمران کی۔ جیسے ہے قدر و کوثر صامت کی صورت، ویسے ہی یہ صورت ہے ناطق قرآن کی، ناطق قرآن کی، ناطق قرآن کی۔ جیسے بتول پاک مصطفیٰ پہ ہے رحمات، رحمات مرتضیٰ ہے بی بی پاک دامن۔ اوئے ہوئے ہوئے۔ سارے حیدری۔ بہت مہربانی۔ پاک سائیں دی عظمت ݙساوݨا چاہنا، کتنا عزت دی مالک ہے میری سائیں۔ ملک عابد جی میں کتنا عظمت دی مالک ہے سائیں۔ مولا عباس دی پاک ہمشیر بی بی the عظمت کیا ہے، پوری توجہ ݙیسا بھئی۔ عظمت میں دیکھو یہ بی بی کتنا عظیم ہے۔ رحمات عالمین کی طرح رحیم ہے۔ اوئے ہوئے ہوئے۔ یار، تہاݙیاں زندگیاں ہوون۔ میں ادھ کنوں ڈھیر پڑھ گھدے۔ قصیدہ کہیں نہیں لکھیا۔ اے سانگے حیران تھئے بی بی the کیا مقام۔ حیاتی ہو۔ اے تہاݙی دعا ہے، سائیں دا کرم ہے۔ اچھا، ایں بی بی کوں ڄاݨدے تاں سارے ہن نا۔ تے سائیں دی شان پیا پڑھدا، بی بی the قصیدہ۔ لاہور والی بی بی the. Lahore والی سائیں دی شان کھڑا سݨینا۔ مولا علی دی سکی دھی ہے، جناب عباس دی علمے والے دی بھیݨ ہے۔ پاک بی بی the عظمت دا قصیدہ۔ میں کوشش ایہا کریندا کہ جیڑھی شے کوئی نہ لکھے محسن بھرا، میں اوہا لکھدا۔ ہک نویں شے مومناں کوں سݨاواں۔ سدا سلامت رہو، تمام مومنین کوں دعوت پیا ݙینا۔ مومنین کوں صلاح پیا ݙینا، مشورہ پیا ݙینا، پریشان حال مومنین، تنگ دست مومنین، ݙکھے مومنین، انہاں کوں مشورہ تے صلاح ݙے کے پیا آہداں، تیرے تمام دکھوں کی دوا بھی ملے گی، تو جا مزار پہ تمہیں شفا بھی ملے گی۔ بسم اللہ۔ تہاݙیاں زندگیاں میں مالک سلامت۔ یا اللہ۔ تیݙی زندگی ہووے، پھر سݨا ݙے بھئی، تیرے تمام دکھوں کی دوا بھی ملے گی، تو جا مزار پہ تمہیں شفا بھی ملے گی، اولاد، رزق، عزت و شہرت بھی ملے گی، علم و وفا، غیرت، شرم، حیا بھی ملے گی، شرم بھی ملے گی، شرم حیا بھی ملے گی۔ باب الحوائج کی بہن سے جو بھی مانگ لو، کرتی وہی عطا ہے بی بی پاک دامن۔ بازار شام میں ہے کہا بہن راز کی، نہ مارو ان کو یہ تو بیٹیاں ہیں نبی کی۔ میں ویݨ شروع کر ݙتے، بسم اللہ۔ جی بسم اللہ، نوکراں وقت جو ایہو کجھ ہے۔ اساں بانی ہیں، مالک میرے بھائی دی پھڑی وچ ہی قبول فرماوے، بسم اللہ۔ بسم اللہ، نوکراں وضاحت دی لوڑ نہیں، نہ ٹائم ہے۔ قدیمی عزادار میرے سامݨے موجود ہو۔ بسم اللہ، مالک تیرے بخت بلند فرماوے جی۔ شام دے وچ بی بی آکھے، میں علی دی دھی ہاں۔ ایہو کجھ پیا ݙسینا، ایہو کجھ ݙسینا کھڑاں۔ جݙاں شام دے بازار اچ عورتاں مکاناں دے چھتاں تے چڑھ کے پتھراں دیاں جھولیاں بھرے نے، ہک ٻئے کوں ݙیکھ کے آکھے نے، باغی دیاں بھیݨیں آ ڳئن۔ پتھر مارو، علی دیاں دھیاں آ ڳئن۔ اس ویلے عباس دی ہمشیر بیبیاں توں علیحدہ ہو کے عورتاں دے پاسے ݙیکھ کے فرمیندی ہے، بازار شام میں ہے کہا بہن، نہ مارو ان کو، یہ تو بیٹیاں ہیں نبی کی۔ بازار، میں صدقے تھیواں۔ بسم اللہ۔ شاباش۔ بدلے علی سے لینے ہیں گر احد و بدر کے، تو میں تمہارے سامنے بیٹی ہوں علی کی، بیٹی ہوں علی کی، بیٹی ہوں علی کی۔ جتنا ہے پتھر مارنے اے شام کے لوگو، مارو مجھے، کہا ہے بی بی پاک دامن۔ ماشاءاللہ۔